اللطم يا جماعي داني كم زي عابي انت عارف داني بعل حبن دولتم يا ود بسم بعل فيل دولتم يا ود عساي انو انا كم زي عابي يا او ماما بسم الله غدا نقر لا كي عاوز غاجة دوا ترى سب هو تقولك وصل سب هو تقولك ساقع عدل يعني كم طبعا سقاي موتي ترى موت حلالة عدس غير تقدر حلالة عايزة نمن كتعمو عشاني عدي مرة ما عشاني عبدي كتربع عبدي كتبكي نمن كتعمو ثلاثة حقص وتب طرفها أتم دوار عبدي نعم تحقص تقبر ملين سبا يكون ملين أنا من قادر من العرض سبا يكون كل كده ترى ديكا طلعيها بزح الحمد لله فتاويها بزح الحمد لله نطلعيها تحقص الحمد لله نتفتاويها غني حر كنتر تقول الحمد لله تفلت عليك عنده أنا أبي حاجة نيجرني أجوا إرتراوي يا ودي أبارة تقول كذا عبا حسبيات ودي قال ما نبغى نتفتح كذا إلا سغا ودي شامك وش شامك تقول كذا عبا إرتراوي كم كنانه إرتراوي يا أيقون قال لك علاقة إرتراوي لغون ويكن علاقة عن إرتراوي ذي بالأكل إلا we never be اللون أنا عنده أنا إرتراوي كم كن وين جاي خا تقرأ تكون تغلان كل زي قاعد تكون تغلان إرتراوي وان قاعد موتي خا إرتراوي وان قاعد في الطريقة أبونا دهان وقت غفل قاعد حجر على تكا سغا إرتراوي صباح وانا قد بقى أبي إرتراوي نزي نحاسر دي أزيد مسوعدي عند عوي أزيد مسوعدي ملي سمعني أنا قرر يتحمى أنا ما زال ويدني يا عدو سمعني اتحمى أوكي أوي أتا واي شعبية يلا عندها مساي بيني لي أنا بيني لي شعبية الصدرة وستيا بيني قديف كاني شعبية بيني قديف كاني شعبية بيني قديف كاني أبوي لدين بنياس بيني قديف كاني شعبية حرام عليك يا والله حرام عليك يا خليني وحدي يا شعبية حرام عليك يا وين أهلي وين أخواني يا أهلي وينهم ما لقاكم سليتوا دايبة حريقهم يا دعهم قنسان أنا إرتراوي دي أكون إيخا 100% بعدين فرملك إرتراون فرقان ده يا أكون عندوني زيادة تقبله أدي نمدة تجا نعاد كون إنت زي أيومني أنا إرتراوي كون أنا ندعي كلمة أي فلتني أنا عم حوخ إيميلي سمع نمو أنا حنت نجر كنجر برو listen to me listen حنت نجر كنجر كابا خال علي إرتراوي أبز عالم يلين by the way خانة favorite TikToker عندي خا لبخات صوري نبس خات صوري نبحق تزارب كما هاري يفلتني هجي حدا دونقور بزموت نعها إرتراو هون كان زبلكا ودق طرحيو أبو هاد مسوات خفي لهم لا يعزم هاجر ترديكا ملي هواي وين عمد يذكرني ديبتني ولا يذكر ولا اسمع smoking chica you see
listen please listen no كتر لك يحوات اللوخا ما يزمسلو كتر لك شمكو شمي ولا بخالة تولد ولا جلسها ኤርትራዊ ካ ኣቦኻ ኣዴኻ ከፊሎም ላ እምዚኦም ሃገር ፀገምካ ግን ክነግረካ ኣነ ካፒታን ሓወይ I'm sorry ፀገሚ ንገርኒ please listen to me ስኻ ስማርት ኢኻ እስኻ ከመይ ስማርት ከረዳእካ ፈርስት ነብስኻ ክትኣምን ኣለካ ሓደ ከማኻ ቋንቋ ዝኽእል ኣብ ኩሉ ቋንቋ ዝኽእል ርያ ይፈልጥኒ ካፒታን ሓወይ ፕሊዝ ስምዓኒ ኣነ ና ስምዓኒ ፕሊዝ listen to me ከማኻ ቋንቋ ዝኽእል ከማኻ ንፉዕ ርኢና ይንፈልጥ ኢና እቲ ፀገም ግን ክነግረካ ልክዕ ከም ኣብርሃም ሓውና ስኻ ጅግና ሓውና ኤርትራዊ ታሪክካ ኤርትራዊ ሓዊ ትጨኒ ኩሉ ፅቡቅ ኣለካ ፀገምካ ግን ከም ኣብርሽ እዩ ኣብቲኣ መስተይ ኣብቲኣ ገለመለ መስኣተኹም ካልእ መፃኩም እቲ self confidence ይጠፍእ ግረፎ እስኻስ ልብለካ ንተጋሩ ትሕግዝ ንኤርትራዋን ትሕግዝ ኣብዚ ሓደ እንጣጥዕ ዝበሃል መፅኡ ከነኣሰካ ንዓባ ረእዮቱ ንዓኻ ዝዛረበካ ዘሎስ ገፁ ረእዮ እሱ ባዕሉስ ካበይ መፅኦም ክነግሩኻ ዘይኽእሉ ንዓባ ዩኣርደሳንሁ ኣብርሃም ሓወይ ሓነገር ነገረካ ካፒታል ኣብርሃም ፎቶ ማዕቲ Yeah, I love him too. I love him so much. Abraham Hawi, I swear to God, I swear to God. أنا كمجي حزبي إريترا. Fuck you, bro. Leave me alone. I swear to God. It's grafo. Bro, I'm very bad situation. I'm gonna smash you. He's not in a good position, Bolo. He's not in a good position. I'm telling him, I'm gonna smash him. Listen, my brother. No, me to the milits. I got my tifter. No, Sako Katulu in Andali. Graf. Shigarat Bahone, Mestay Kulu Garifka. Bro, أنا نرجع ده boy نادين بس أحنا نجري لنا إرترا. ده عني إرترا مالت نعي. هذا عني. إرترا مالت نعي وليدا مالتي السم مالتي أديك أنا هرجع وأعرف تبالي قلا أنا هرجع نعي أبزي بوزا حد من دفولتو كم دفولتو هاي نمكن دفولتو هاي نمكرمن هالو ما راي ده هجن النمبر بارون تمولو دفولتو جنة تبال جرم مريم تبال مازري ثلاثة تسويين كم كتما بارون حند خاب إني أدي فلتيا دياني سمعك الله خو نو خلها أنا نفلت إننا نماني خاخت أمن كويس جرمنا زلو نماني خاخت نمان كتأمنا تسعر زلها كجدالي نبر ودا قديفة تصوت أديا يفولتيا يعني كل مصدق إنك هاد ما هلو أنا بزي أدي هديمة يعني Why I have to speak to you in English. Why did God زخلو زقات مكا تودي بكاراز متساكا خلو سمعيين دي why did God اسمع why did God سلامتا أملاخ نعاها مريض مش عادمنا نعنا إذا سورار قعلقا نيسا سورار مش عادمنا تنقل حاس كنساقر كرنا ما بابا مزين ملي هاوي أملاخ نعاها مريضكا كتنبر سلامتاين نفسها حتت What is your purpose? با سمعني أبو يتفضل يا سمعي جيجنا دك جيج دودي جيجانو نيخا لا نبحك حتت له أبو يتفضل يا نبحك he's very big أنا أبو كورنيلي Okay أبو كورنيلي أب إريترا Yeah منتهي أنا نزيهم كدانو قرخات تقول أنا يرداني أنا غرداني خالد لا نزيهم سمازيهم أبوي نمن دعان حتت سنعف حتت
نسان عافى كاب حماسين تلاقيه نسان عافى زي ما حضرهم زنبرة كورنيل من ايو الكا تسفاز يبكى لهم بجازي هراي زيادكم تمرتي زيادكم كستاك وستاء كم class I would take it like a class I would investigate دبره كاباخاجين نعي حتى نجارك حتى كادل له كاي خد كخلله ملي حوي أنا سخا جنايخا سخا سمارتيخا سخا تسحقنا كابتن حوي أنا فتوى معتي إذا أزافوركي مزناتي مدرسة لزوان كان فتوى إذا أزافوركي نعي nothing مهناتو إذا أزافوركي ببعال أول سعيد تدفين له بوليتيكا زاربك الله فيديو فتو هذا عني هذا بوليتيكا ناتي ردي سني كاسم عندها أي أوكي yes جواب تايم إذا أزافوركي أنا كواي جميركا أريبيو نعقيو وي تليه زي كونكوس يخبري بتعمل فوتو لا جن وا يخبري بتعمل فوتو يس وا ايه أنا هو أنا كخال أنا يفوتوني كتسل أنا كنت عايز أقول له كنت كونن انا جن يخبري بتعمل فوتو أوكي يا إذا زموركي يخبري بتعمل فوتو جن إذا زمورك حد نجر جبران نجر زدلي نجر لا انت هتلقاني أنت نزيم دك ده هادمو عدلكم point يا أنت عدل أنت كجبرو كما حضرواتي حاجة عدهم كتملسوا سلام غيركم كتنبروا إن شاء الله هيبكم كايو داري زي ما تخمس عليك ميلي هواي جينين رهيبنا النسو إذا ما حضر هيبكايو أنا عدي تسقي مني عدي كيفيني عدي كملسيتي الكاز خلك سبي لأني الكاي أنا هجس إرترا تملسي واي فاي كيفيته لايف كيفيته عتي طريقة نستعد بالخير يسنبد تسنبت واي فاي أبيك ترهبو أنا إرترا أتيس دحان أبي رهبون عامل كده بعد قال ما لهم عن رهبو له أو أتي حجي واي فاي كيفيته أنا إرترا لو تلاقي أستعد قبر هذا هذا من لزان أم بس سايب لك بكا أنا عديك من لسالني إذا هذا حرين الزارب ولا ميلي حوي أزمو أنا خسر زفكت مرحبا رجيت كمان يلن أو كوي كمان بعلو دع ننزار ما يندلنا أنا نرجع هاجر كات أخبر هاجر كات فوتو أبز ما تسمع كنا أسوق أي تفكر لهم never فتسيمة ولا نسخون كمان بوان قوي ترى دا نهاجر كات تفكر نهاجر كات كلاخن نسلا هاجر كات أتوكل كات تزارب دلها عليها ما نفكر أنا زي هاجر خبر حوي thank you زهوي we love you I love you so much I love you so much too مستحقوسك عينها جلس لزغون بتعامي كنت حقوسين أنا دلي I love when you're happy bro when you sad جن لبنات تقول أنا you know I love أنا دك عدد ناي تم حلال فو نجر تلقى نجرني ارتلا أتي حجي صباح تكيت كورده أسوأ كده أجميلا أنا أنت خبلا كاس دلي بجاخا نسخة صوري تاريخ لك بزي قدس بمن توليدك we don't care إرتراو زيجا إخا حونا إخا السخة تخور عنا إخا إذا ميرا خيلك سعير كايوس كنت حقوس كلها كتسعس كلها نحنا ما رأينا نحقوس ناخذ رأيك بتصبوا عين ترحنا عندل أبزي مسيوم نفسهم تجيبهم بعلم تنكت حيزهم كتصرفوا كنا أسخة إساخت بكي يقول أنا يو قرف تاريخنا بوتات كان عدتات كحليقة
ሃገረይ ህዝበይ ጥራሕ በል መንግስቲ ጉዳይና ኣነ ዝበታሓወት በታሕ ትፈንኻ ኣነ ዘለዎ ክትመጦ ይትኽእልኻ ቀሊል ከይመስለካ ኣብ ሶሻል ሚድያ ምምፃእ ኣብዚ ፍሉጥ ክትከውን ቀሊል ነገር ኣይኮነን ሓይሊ የድለካ ሞራል የድለካ ትብዓት የድለካ ስብነት የድለካ ውሳነት የድለካ ናይ ዝኾነ ዘረባ ሰብ ሰሚዕኻ ከምደይ ሰማዕኻ ምጓዓት የድለካ ኣብዚ ሶሻል ሚድያ ዘሎ ኩሉ ሕሙም ፅሉሉ ጌርካ ትወት ዘለኻ ያ ይጎትወልካ እዚ ዝበሃል የለን ተረዲካ ብረተይ ሓንቲ ግዜ ኣነ ዕላማ ሃሪመ ዕላማ ይገረ ዕላማ ናተይ ያ መፅየ ሜዳ ብክፋት የሆንኩ ብፅቡቅ ነገር ጭንቀት